بسم الله الرحمن الرحیم ایشرکون آیات شریکان کئی دا اللہ سرا ما اغا چالرا لا یخلقو چه پیدا کل نشی کولی شین دس سیزا وهم یخلقون او دی پیدا کری شوی دی ولا یستطیعون او طاقت نلری لهم دی لرا نصرن دی امداد ولا انفسهم ینصرون او ندزانون امداد کولی شی وَإِن تَدْعُوهُمْ أَوْ كَچَرْتَا رَابَلِ دِي لَرَا إِلَى الْهُدَى هِدَايَتَّا لَا يَتَّبِعُوكُمْ تابدارین کیستاسو سواء برابر خبر دا علیکم بتاسو باندی ادعوتموم کچرت رابل تاسو دی لرا ام انتم صامتون یا ایتاسو چپا ان الذين يكننا كسان تدعونا چرابلی تاسو من دون الله ما سوا د الله نه عباد امثالکم بندگان دی بشان ستاسو فدعوهم راو بلی دی لرا فلیستجیبوا لکم چه قبول والیو کی تاسو لرا ان کنتم صادقین کچرت ای تاسو رشتنی ام لهم یشت دی لرا ارجل خبی یمشون بیا چتللو کی پاغی سرا ام لهم ایدی یبتشون بیا آیشت دی لرا لاسونا چی نیولو کی پاغی سرا ام لهم اعین یبصرون بها آیشت دی لرا سترگی چی لیدلو کی پاغی سرا ام لهم آذانون آیشت دی لرا غوگونا یسمعون بها چوریدلو کی پاغی سرا قل ادعو شرکاءکم ورتو یا راو بلی شریکان خپلا ثم کیدونی بیا چل جوړ کئی زما د مرګ فلا تنظرون مولت مرا کوئی ماتا